السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ تکڑے ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد طارق شاہ، تساں میݙا یوٹیوب چینل ݙیکھدے پیو، وسیب دا ماݨ طارق شاہ۔ تے اڄ اساں ہک دفعہ ولا مرکنڈے دی وستی ویندے پیوں تے تیل جیڑھا ہے نا آپاں پویندے پیوں، 70 روپے دا پویندے پیوں تیل۔ مٹھو کنے کیا پیسے کائنی؟ میݙے کنے کائنی، میں ڳیا۔ اے جی، کیویں لیٹر تھیا کھڑے، پہلے ݙیکھ تے گھنوں۔ اے 153، ݙیکھو اتنی ودھ ڳئی، ودھیا کھڑے۔ 153 مٹھو۔ اے سئیں۔ خالد بھائی کوں ݙے۔ عمران خان دی حکومت ہے نا۔ خالد بھائی منگے ایسے۔ ہاں جی، کیندی حکومت ہے؟ عمران خان دی حکومت ہے نا۔ میکوں اے ݙے شعار کتنی چلدا پئے؟ 50، 51، 50، 51، اتھاں دا کوئی 53 تھیا کھڑے۔ یار، تساں 53 کیوں ݙیندے پیو اوئے؟ دیہات دے وچ 2-3 روپے توں زیادہ ہے۔ اڳے مہنگائی ہے۔ اڳے مہنگائی دا دور ہے، ٹھیکہ انہاں پٹرول ڳلدا کھڑے۔ اڳے میں کہ مہنگائی دا دور ہے۔ ولا اتھاں جیڑھا نا ولا مزید پٹرول تھوڑا جیہا ولا ٻیا مہنگا ہے، 2-3 روپے۔ کیونکہ او آہدے نا دیہات دے وچ کھنڈ شہر 100 روپے کلو ملسی تاں اتھاں 110 روپے کلو ملسی۔ تاں ایویں وی اتھاں جیڑھا نا تیل ہے، پٹرول، اے وی ایویں ملدا پئے 153 روپے لیٹر۔ اے با کیا ہے؟ اے با، اے ڈیزل ہے، اے جیڑھا خراب تھیا کھڑے، ایویں نا سئیں؟ اے ختم تھیا کھڑے، میرے خیال نال بجلی شجلی دا دھوکا لڳے تو کیا؟ اے ختم تھیا کھڑے، بند کیتی کھڑا پئے۔ آپ بند تھیا۔ اچھا ٹھیک ہے، موڑو بھائی۔ یار تے پھر سنگت توں، میں تو ݙیہا ہیلو کرݨ ݙے۔ سنگت بسم اللہ ہی، سنگت کیا حال چال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ ہیں جی، ول میں کوں ݙسو نا سنگت کوں کہ میں کتھاں ویندے پیوں ساں۔ میں سئیں مٹھو با سدھا ݙسیسی۔ جتی دے ٹائر چاڑھی کھڑی، کیں چلا۔ ابے 10 روپے ݙے کے خیر ہے۔ اے نے نا پیسے ولا توں 80 دا تے پواویں ادھا لیٹر ہے۔ پوایا تے احمد دا ہی ہے۔ 10، 20 روپے ݙے توں ݙیکھ۔ چھکو یار، ایں چھکو موٹر سائیکل۔ فائنلی دوستو، جیڑھا ٹائم تھیندا پئے، 2 the time تھیندا پئے، 2 the time تھیندا پئے۔ ہاں، سئیں 2 the time تھیندا پئے بھائی صاحب۔ ہݨ ولا تاں گاجراں کھویندوں مرکنڈے سئیں۔ گاجراں، دعا کرو بندے مل ونڄن، گاجراں کپینیاں پن۔ دعا کیا کرو طارق شاہ صاحب، تساں اے سب گاجراں نہیں کھویندے نا۔ اڄ دا جرمانہ 100 پیسے کوں ٻدھیسوں۔ ہاں۔ جرمانے والی تاں ڳالھ کائنی یار، دیکھ جݙاں۔ توں ساکوں گھن تے ویندا پئیں نا۔ اے جرمانہ پیسوں اساں، بھائی ڳالھ سدھی۔ بھائی صاحب انصاف دی ڳالھ ہے، ساکوں کیتی ونڄے، اساں پٹرول وی پوائے صحیح نے وچ۔ دوستو، پٹرول دی ڳالھ وی ہے، لیکن مزے دی ڳالھ اے ہے کہ حاجی بھائی نے ساکوں کل کوں پرسوں the phone کریندا کھڑے، اڄ آؤ، کل آؤ، کل۔ ساݙا جیڑھا وعدہ ہا اوندے کل دا۔ چلو، ہک ادھ لیٹ اتے جھک تھی ویسی تاں ولا او جیڑھا وعدہ کل دا ہا، ایں تے ہوندا۔ سب کوں فون کریندا رہ ڳئے۔ کیوں آئے ہوندے؟ تہاݙی نہ دعوت ہئی۔ کیندی دعوت ہے؟ توں کیا کرݨ ڳیا ہیں بھلا؟ نہیں، میں کی، میرے کنے پٹرول دے پیسے ہووے نا تے میں چاواں۔ صدقے تھیواں سئیں، ساکوں آکھیا نا، اللہ دا بندہ ولا سب پٹرول پواؤ۔ خالی تے پتہ نہیں میرا کم دھندا ہے کہ کم رکیا پئے، درزی دا سیزن آوݨ دی دیر ہے، ولا میریاں جاڑیاں لڳسن، ولا تہاکوں میں مزے کرویساں۔ حالی میں ویندے ودو۔ دوستو، کم سے کم 15-16 ݙیہاڑاں تھی ڳئے میرے یار مٹھو کوں جݙݨ دا ہے، میرا خرچہ پاݨی جیڑھا ہے نا، اے مٹھو چاتی پئے۔ تیل دے پیسے وی، تیل دے پیسے وی، ایݙے کو ݙاڑھیاں روز بݨیندے کھڑوں، بلیڈ میرے کوں ایہو گھن ݙیندے۔ خالد بھائی۔ میں پٹرول کائنی پویندا کھڑا۔ پٹرول پویندا کھڑی۔ اڄ ہݨ خالد بھائی پویندے پئے۔ یعنی کہ جیڑھا باغ ڳئے ہاسے باغ کھاوݨ۔ ہاں، ہوں جانے۔ انہیں یار پٹرول خالد بھائی نے پوایا۔ او تو بھائی۔ بھلا ایویں جیڑھا نا دوستو، اساں ہݨ جیڑھا ڄلدے پیوں، اڳی تے سفر کریندے پیوں، تے جتھاں ولا رکسوں تے ولا اتھوں دا ماحول ہے جیڑھا تہاکوں بعد وچ ݙکھیسوں۔ انشاءاللہ۔ تے ویڈیو دے نال جڑے رہ ونڄو، ویڈیو کوں مکمل ݙیکھݨے، 1 منٹ وی سکپ نہیں کرنا، اور جائیں تے سارے ہمارے ساتھ رہیو بس۔ اور سبسکرائب بھی کرو، لائک بھی کرنا۔ اور جائیں جائیں سارے یوٹیوب چینل کوں سبسکرائب سبسکرائب نہیں کیتا، وسیب دا ماݨ طارق شاہ کوں ضرور سبسکرائب کر گھنو اور دوستاں کنے وی شیئر کرنا۔ او ساکوں یاد وی نہیں کیتا جو سبسکرائب نہیں کرے گا۔ چھوٹیاں وݙیاں چاچا پاتی۔ چاچا، اے تہاݙے، اے اپݨے نو مولوی دا، ہن اپݨے ہن؟ جی، جی، ہاں۔ ہاں، پہلو، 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 کوئی پا ݙے نو، گجرے لڳے تھے۔ ڈھیر نہیں گجرے لڳے تھے۔ ہاں، ڈھیر۔ چلو، کھاوݨ شاوݨ۔ ہاں، بھلا کھاوݨ کے لیے پا ݙے نو۔ خیر، یار، تمہارا۔ پہلے او چاچا پا گھندی۔ کہیں ویلے آہدے میں جتوئی ڳیا ہوتا، کہیں ویلے آہدے میں لیاقت پور ڳیا ہوتا۔ کون ہے وہ؟ ہاں، ابراہیم۔ تہاݙا یار دوست؟ ہاں۔ جی، جی، تیری سنگت ہے یار۔ ہاں، ہاں، صحیح۔ ہݨ نکے کوں آہدا پیا، مٹھو کوں۔ مٹھو کوں آہدا پیا، بھلا ٻئے بندے کوں پچھے ہاں جی، اساں کتھاں آئے ودوں؟ بھلا ہوں جیویں اونکوں دا لاتے۔ ٻاہر کڈھ ٻاہر۔ پہلے اس کیا پاݨی نکلے اس۔ جنو بابا ہݨ ڈگی چلاؤ۔ ہاں، ڈگی چلاؤ تے دھوتیاں پن تے ٹک ٹک بھروں تے میں نماز قضا تھی ونڄے۔ جالی ݙے اڳوں، جالی ݙے۔ ہاں، توں بولو۔ یار دوست اڄ کل دے بے حساب دن یار، یار پراݨیاں ہن، او ٻئی طرح دیاں ہن۔ جی، جی، ٹھیک۔ ہݨ تے یار دوست میرے، فصلی ٻیٹھے ہݨ میکوں پتہ ہے یار۔ بھلا ایاں دا پیا دے۔ آہدے کل دا جو وعدہ نیوے آیا، او ڄݨوں ولا صحیح آہدن پرے پرے تے ہاں پٹو، بھیجو، ہک جڑ کہن سے آئے پرے پرے۔ ہاں، پیا ٹھرے وت ایویں ڳالھیں آ ڳئن۔ جی، جی، چاچے دی بات، چاچے دی۔ پکھے دا پر چھڄا ہے۔ ہاں خالد بھائی، ݙساؤ، گاجراں چا آئے ونڄوں؟ جی اسیں گجریلے واسطے گاجراں چا کے۔ اے مٹھو صاحب ہݨ چاتی ٻیٹھن، مٹھو صاحب دا۔ جی ہاں، گاجراں۔ تیل دے پیسے سڄائے تھن کائنی تھئے؟ ٹھیک ہے، پتہ یار، یار تاں نہیں ملیا۔ یار نہیں ملیا، پر ارمان ہے، پر دل خوش تھیا ویندے، او کجھ کیویں۔ اگر او یار تیرے ملے ہا نا، تے کو والو سرکا خان چاہتے ہوں۔ او بھی رابطے نال تھی ویندے سائیں۔ فون تے رابطہ کروائے سے بھئی کتھاں ہے، پہلے آکھے جتوئی مسجد، ولا پتہ کائنا، ولا آکھے میں لیاقت پور۔ تے جیویں کیویں بہرحال ساکوں گاجراں ہوں چوا ݙتے، کم سے کم 10 کلو جتنا ہوسن، 8، 10 کلو۔ ہے نا؟ سارے تیل دے پیسے سڄائے تھی ڳئے، بس ایہو جی، ہے نا؟ ہاں۔ تاں ٹھیک ہے، اے ساݙی جیڑھی ویڈیو ہے، ساݙا ولاگ ہے، مطلب چھوٹا جیہا ساݙا ولاگ ہے۔ اپݨے دوستیں کنے جیڑھا نا ایں ولاگ کوں لازمی شیئر کریسو، اور ویڈیو اچھی لڳے تاں ساݙے یوٹیوب چینل کوں بھی سبسکرائب کر ݙیو۔ وسیب دا ماݨ طارق۔ ہندی پڑھنا شروع سے رہ گئی اندر۔ اے آ ڳئی سائیں ہندی۔ اے نا پہ جلتی ہے، ونڄ ڄول وا ڄول ہے۔ گاجریں لڳی۔ ٹھیک ہے دوستو، ولا ملسوں۔